بدك أنسيو زمرت ود تبعتاي أنتي عينت ود تبعتاي أنتي كهلو اللو كاب أندبت دك أنسيو أسكن نسمع يا ذا فيديو وأنا سيتختبل لحتلا مالتي تمرت أما ودات كميلو اليوم هافتم زي هنا ወይ መኪና ስለዘላቱ ወይ ገንዘብ ስለዘለው ለይኾነ ወይ ብዙሓት ተጓላት ለሃድኖ ለይኾነ ሰርሑ ካኣቲ ልኽእል ሓላፍነት ለለዎ ማለት ስራሕ ክሰርሕ ንኽእል ሳውን ኣጎን ኮይና ትሕግዞ ወዲያ ትመርጽ ከምዚ ዓይነት ተጓላት ብጣዕሚ ስማርት ማለት ኣብ ገንዘብ ኣይተኣማመናኒ ጓል ክትበልሕ ተላ ከምዚ ዓይነት ባህል ተሪ ብዝኾነ ደቀ ኣንስትዮ ዝመርጾ ገንዘብ ዘለዎ ጥራሕ እዩ ዝበለ የለን ደቀ ኣንስትዮ ዝመርጾ ገንዘብ ዘለዎ ወይም ከዓ ገንዘብ ናይ ምስራሕ ፖቴንሻል ዘለዎ እዩ ዝሓፍተና እውን ምናልባት ንእሽተይ ቀይር ዘበለቶ ይመስል እምበር ትብሎ ዘላ ዘ ሴም ቲንግ እዩ ወይ ገንዘብ ዋላ ይሃልዩ ገንዘብ ናይ ምስራሕ ፖቴንሻል ተልይዎ ግን ተመራፂ እዩ ትብለና ዘላ ማለት እዩ ስለዚ በቲ በለ በቲ معقن يسنيو قدنيو أو حدار قول عخومات يوم نابرات لو كتم حدر اللي تخيل بيانس جنزو كله كاخل له تمرات كتكون طبعا كان حدار مالتي سلازي دك توعتيو بزي بلا بزي نفسه جنزب أدلاي حدار كتقبر تخونكم ما يمري عاب جنزبكم سرحو وزي من بزي ترى حقي مالتي بزي النجر بتيم سيركايم نجر بتيمصا زرو زرو حدر نمسرات جن جنزب كم زي اللي منم زي تراتر نجري تصنعته ونسيو سلازي وي جنزب نايم مسرح بوتنشال كله كله وي كع جنزب كله كله على لك